Bonjour à tout le monde. Alors dans cette vidéo on va continuer le cours des équations et les inéquations et on va y aller à la troisième partie du cours, mise en équation et résolution d'un problème. Voilà, donc troisièmement, donc la mise en équation d'un problème permet de le résoudre plus facilement. إذن باش نحل واحد المسألة facilement يعني بسهولة، أول حاجة هي خاصني نحول هاد المسألة هذه على شكل معادلة هي الأولى. 4 étapes permettent de bien organiser cette résolution d'un problème. إذن باش نحولوا هاد المسألة هذه على شكل معادلة خاصنا bien sûr نتابعوا المراحل، 4 ديال المراحل، 4 étapes. Alors donc la première étape c'est le choix de l'inconnu. إذن المرحلة الأولى هي اختيار المجهول، يعني سواء x كنقولوا x هو مثلا الثمن ديال لو ستيلو، ولا سواء x c'est le nombre des personnes là. Donc la lecture attentive de l'énoncé du problème et de la question posée permet de choisir l'inconnu. Bien sûr المسألة خاصني نقرأ أولا المسألة ونفهمها، دونك هي اللي غادي تقول لي شنو هما الانكونو اللي غادي نختار. On note souvent cet inconnu x، إذن غالبا كنسميوه x l'inconnu، mais on peut utiliser n'importe quelle autre lettre. يمكن لي نستعمل مثلا y، يمكن لي نستعمل، ماشي بالضرورة يكون x. Alors voilà la deuxième étape، mise en équation du problème. إذن هنا غادي نحطو المعادلة. إذن قلنا المرحلة الأولى لو شوا دو لانكونو، يعني اختارت المجهول x، قلنا بلي x هو مثلا le nombre du stylo là. La deuxième étape, mise en équation. On exprime les données du problème en fonction de l'inconnu choisi. On obtient ainsi une équation. Voilà. La troisième étape, résolution de l'équation. On résout cette équation. Quatrième étape, vérification des résultats. Donc vérification des résultats trouvés. إذن الفيريفيكاسيون هي التحقق من الجواب. يعني مثلا قال لي لو بري الثمن ديال لو ستيلو واحد لاغوم باغ اكزومبل اون ريغل هو مثلا 7 دراهم. إذن ملي كنلقانا الثمن ديال لو ستيلو والثمن ديال لاغوم و لو بري والثمن ديال لا ريغل، دونك إلا جمعتهم خاصني نلقى بيان سور 7 دراهم. هذه هي la vérification. Alors premièrement, vocabulaire. Donc quand on parle du double d'un nombre, cela signifie que l'on multiplie ce nombre par 2. Par exemple, قلنا x هو le prix de stylo. Alors قال لي que le prix d'une gomme هي le double de celle de stylo. مثلا قال لي الثمن ديال la gomme هي الدوبل ديال الثمن ديال stylo. Donc قلنا le stylo هو x، إذن la gomme اش غادي تكون هي 2x. Voilà le double. قال لي le double du prix، يعني fois 2. Alors maintenant قال لي le triple d'un nombre، donc le triple c'est-à-dire fois 3. Donc 3x. مثلا قلنا le stylo هو x، ou par exemple la gomme قال لي الثمن ديالها هو triple ديال الثمن ديال stylo، c'est-à-dire que الثمن ديال لا gomme غادي نضربو x fois 3. وهنا لو quadruple donc bien sûr fois 4 كما قلنا الفوق، يعني هنا كنضربو fois 4 هاد المرة. Voilà. Alors maintenant la moitié. Alors donc par exemple قلنا هنا le prix d'une gomme، واحد لا gomme قلنا le prix ديالها هو x. Alors قال لي le prix du stylo il est moitié de celle de la gomme. قال لي le prix ديال لو ستيلو هي لا موتي. شنو هي لا موتي؟ هي 1 sur 2، يعني النص. فوالا دونك غادي نضربو فوا 1 sur 2، اولا كنديرو x sur 2. فوالا سي لا ميم شوز، 1 sur 2 fois x هي x sur 2. فوالا دونك فوالا سا سي لو بري دو ستيلو. وقلنا بلي حنا اعتبرنا بلي x هو لو بري دون غوم. دونك قال لي لو بري ديال لو ستيلو هو لا موتي ديال لا غوم. دونك يعني غادي ناخدو لو بري ديال لا غوم وغادي نقسموه على 2 حيت لا موتي. فوالا.
قلنا كون كان قال لنا لو دوبل راه غنضربو فوا 2 لو تريبل فوا 3 la moitié كنقسمو على جوج. Voilà, alors maintenant قال لي le tiers. Donc quand on parle du tiers d'un nombre, cela signifie qu'on le divise par 3. Donc on a le prix قال لي le tiers, donc le tiers c'est-à-dire 1 sur 3. Donc غنضربو فوا 1 على 3. Ou le quart il a قال لي mais par exemple le prix, par exemple égalier le prix du stylo, c'est le quart du prix d'une gomme. Donc on a dit le prix de la gomme par exemple X غادي نقسمو على 4. إذا ملي ندوزو لي زيكزامبل غادي نفهمو هادشي مزيان. Voilà, donc on a un chiffre yen, par exemple قال لي 1 septième ولا 1 huitième ولا 1 dixième. إذا هادو كلهم راه divisé par le chiffre. مثلا 8e donc divisé par 8, 9e divisé par 9, لا 9, 10e donc 1 sur 10, voilà, etc. Alors maintenant on va passer aux exemples. Voilà, exemple 1. Alors donc la somme de 3 nombres consécutifs est 75. Quels sont ces 3 nombres? Alors اشنو قال لي هنا la somme جمع ديال 3 ديال الأعداد، مجموع ديال 3 ديال الأعداد consécutif هي متتابعة et هي 75. Quels sont ces 3 nombres؟ إذا شنو هما هاد الأعداد؟ Alors par exemple 3 nombres consécutifs مثلا 3 الأعداد المتتابعة 3 مثلا 4 و5 ياك متتابعة باينة. فوالا دونك اشنو درت من 3 حتى ل 4؟ بيان سور زدت 1. اشنو درت من 3 حتى ل 5؟ زدت 2. فوالا. الوغ دونك باغ اكزومبل الا سمينا حنا هاد لو بروميير نومبر الاول سميناه اكس، اش غادي يكون اللي تابعو؟ يعني اش قلنا اش درنا من 3 حتى ل 4 غادي يكون اكس غادي تكون 3 زدناها 1، اذا هنا غادي يكون اكس بلس 1. فوالا. Et pour le troisième اش غادي يكون x plus واش قلنا من 3 حتى ل 5 غادي يكون x plus 2. فوالا. اذا الى جمعنا هاد الاعداد اش غادي يعطيونا؟ قال لنا غادي يعطيونا 75. المجموع ديالهم هو 75. فوالا. الوغ دونك حنا هادشي درناه باش نفهمو. دونك دابا خاصنا نتبعو لي زيتاب. فوالا دونك maintenant غادي نبداو la première étape, c'est le choix de l'inconnu. Il y a soit x, donc اختارينا x هو x le premier nombre. Donc le premier nombre. Voilà. Alors x plus 1 غادي يكون هو le deuxième nombre. x plus 2 غادي يكون هو le troisième nombre. Voilà. Alors maintenant la deuxième étape, mise en équation du problème. دابا المعادلة شنو فيها؟ donc x هو le premier nombre plus العدد الثاني x plus 1 x plus 1 العدد الثالث هو x donc plus x plus 2. voilà donc voilà le premier nombre العدد الأول زدنا عليه العدد الثاني زائد العدد الثالث اش كيساوي المجموع ديالهم؟ قال لي هو 75. Voilà. Donc voilà l'équation. Troisièmement, donc la résolution de l'équation. Troisième étape, المرحلة الثالثة هي حل ديال المعادلة. Plus x plus 2 égale à 75. Voilà l'équation. Alors donc x plus x est 3x plus 1 plus 2 3 égale à 75. Voilà donc le معادلة 3x donc les nombres dans un côté donc الأعداد غنجيبوهم هاد الطرف donc 3 غادي تجي لهنا غتولي moins 3 donc 3x égale à 72. donc x égale à 72 sur 3 donc x égale à 24. Voilà donc voilà le premier nombre. Donc le premier nombre est 24 et le deuxième nombre
Le deuxième nombre, il y a 24 plus 1 est égal à 25. Et le troisième nombre, 24 plus 2 est égal à 26. Voilà. Alors maintenant la quatrième étape. La quatrième étape, je fais la vérification. تحقق من الحل. إذا شنو قال لنا المجموع ديال هاد لي 3 nombres consécutifs المتتابعة شحال كيساوي؟ Donc 24 plus 25 plus 26 قال لنا بلي كتساوي 75. إذا غادي نشوفو نحسبو دابا. Donc voilà, c'est 75. Voilà, donc هادشي اللي لقينا c'est vrai, صحيح. هذه هي la vérification. Alors maintenant on va passer au deuxième exemple. Donc voilà, donc حاولوا تجاوبوا عليه قبل ما تشوفوا الجواب. Donc 3 bâtons mesurent ensemble 2,5 mètres. إذا 3 ديال العصي شحال الطول ديالهم كلهم هي 2,5 mètres. Voilà par exemple 3, voilà واحدة الثانية ها الثالثة. Voilà. Donc il y a le deuxième. الثانية mesure 0,3 mètres de plus que le premier. إذا هنا قال لي le deuxième يعني هذيك العصا الثانية mesure تعتبر 0,3 mètres de plus. يعني تتزيد على ديك العصا الأولى بشحال؟ 0,3 متر. Voilà. قال لي le troisième mesure العصا الثالثة mesure 0,2 de moins que le premier. إذا قال لي العصا هذه الثالثة mesure القياس ديالها هو 0,2 de moins يعني صغير على الأولى بشحال؟ 0,2 متر. Voilà, donc quelle est la longueur de chaque bâton? إذا شنو هو الطول ديال كل وحدة فيهم؟ les 3. Donc le deuxième قال لي mesure 0,3 de plus que le premier. Donc كتر لي على le premier. dans le premier ما قال لي عليها والو. Le troisième قال لي mesure 0,2 تعتبر 0,2 أقل من الأولى. يعني صغيرة على الأولى بشحال؟ 0,2 متر. والثانية كبيرة على الأولى 0,3 متر. إذا هنا لا بروميير إيتاب لو شوا دو لانكوني من غادي نعطيو إكس. بيان سور هنا هاد لو بروميير ما قال لي عليه والو دونك هو اللي غادي نسميوه إكس. دونك سوا إكس لا ميزور دو بروميير باطون. فوالا دونك إكس هو القياس ديال ديك العصي الأولى العصا الأولى. فوالا الوغ دونك هاد العصا الثانية لا دوزيام اش غادي نسميوها؟ قال لك تزيدو على لو بروميير بشحال؟ 0,3. دونك x plus 0,3. Donc c'est la mesure du deuxième bâton. Voilà. Alors le troisième bâton اش غادي يكون الطول ديالو؟ قال لك دو موان. الطول ديالها هي دو موان يعني قليلة علاش؟ على الأولى بشحال؟ Donc de moins يعني ناقصة عليها بشحال؟ 0,2. Voilà la mesure du troisième bâton. Donc voilà la première étape. Maintenant la deuxième étape. Donc شنو فيها؟ هي mise en équation du problème. إذا اش غنديرو لهاد المجموع ديالهم؟ اش قال لي؟ donc 3 bâtons mesurant ensemble 2,5 mètres. Donc المجموع ديالهم هي 2,5. donc x plus المجموع ديالهم الأولى قلنا x الثانية هي x plus 3 plus 0,3. الثالثة غتكون x moins 0,2. المجموع ديالهم اش قال لي؟ هي 2,5. Voilà. Troisièmement, donc la résolution de l'équation. Donc x plus 0,3 plus x moins 0,2 égale à 2,5. إذا انتبه غادي نحلو المعادلة x plus x 3x 0,3 moins 0,2 هي 0,1 égale à 2,5. donc 3x égale غادي نتي هادي الجهة الأخرى غتولي moins 0,1. donc 3x égale à 2,4. donc x égale à 2,4 sur 3 il y a 0,8. Voilà. Donc la mesure du premier bâton
est donc 0,8 mètres. Voilà. Et la mesure du deuxième bâton est, le deuxième bâton, x, 0,8 plus, il y a le deuxième bâton, plus 0,3 et 1 mètre. Et la mesure, bien sûr, la mesure du troisième bâton et le troisième bâton x moins x est 0,8 moins 0,2 est égal à 0,6 mètres. Voilà. Alors maintenant la quatrième étape. Il y a la vérification. Donc la vérification, la somme de les 3. 0,8 plus 1,1 plus 0,6 est égal à 2,5 mètres. Voilà, il 2,5 mètres. هذه هي la vérification. التحقق من الحل. Alors d'abord le troisième exemple. Alors voilà exemple 3. Donc 3 personnes se partagent 60 000 dirhams. Donc 3 ديال الأشخاص تقاسموا 60,000 درهم. Sachant que le deuxième a 5 000 dirhams de plus que le premier et que le troisième a 1000 dirhams moins que le deuxième. Calculer la part de chaque personne. إذا 3 ديال الأشخاص تقاسموا 60,000 درهم. إذا نعتبر أن الثاني خدا 5000 درهم، يعني زايد على الأول 5000 درهم، et que le troisième والثالث يعني ناقص على الثاني بشحال ب1000 درهم. Alors calculer la part de chaque personne. نحسب الحصة ديال كل واحد. إذا هنا قال لي 3 personnes يعني بارطاج يعني شحال تقاسموا. Voilà, donc تقاسموا هاد 60,000 درهم. Alors le deuxième خدا 5000 درهم de plus يعني زيادة على le premier. Et le troisième والثالث خدا 1000 درهم de moins يعني ناقص على le deuxième بشحال ب1000 درهم. Calculer la part de chaque personne. هنا من غادي نعطيو ثاني le x. Bien sûr هنا تيهضر ليا toujours على le premier ما عرفتش انا شحال خدا le premier، وهنا تاني قال لي le deuxième le troisième. alors هنا هضر لي تاني على le deuxième. اذا حاول دير بوز للفيديو وحاول تجاوب، يعني دير محاولة. alors donc نبداو لا ريبونس. donc هنا في الاول هضر لي le deuxième a يعني خدا 5000 درهم de plus que le premier. اذا هنا هضر لي على le premier، mais le premier ما عرفتش انا شحال خدا. donc la première étape, le choix de l'inconnu. donc soit اش غادي نعتبرو soit x la part يعني هي الحصة du premier. voilà. alors إذا le deuxième اش غادي ياخد؟ قال لي plus يعني زايد على le premier بشحال ب 5000. donc le deuxième غادي ياخد x plus 5000. voilà. donc هذه هي la part الحصة ديال le deuxième du deuxième. voilà. و le troisième اش غادي ياخد؟ قال لك le troisième عنده 1000 درهم de moins ناقص على le deuxième. donc هاد le troisième اش غادي يكون عنده؟ غادي يكون عنده داكشي اللي خدا le deuxième moins ناقص اش خدا le deuxième. خدا le deuxième x plus هذيك 5000 درهم ناقص هادشي غنقص منه ديك 1000. فوالا هذه هي لا بار، يعني هادشي اللي خدا لو دوزيام نقص منه 1000. لا بار دو تروازيام. فوالا هنا لا بار دو بروميير، هنا لا بار دو دوزيام et la part du troisième. Voilà. Donc la deuxième étape اش فيها mise en équation du problème. إذا اش قلنا إلا جمعنا هادشي كله شحال قسمنا عليهم 60,000 درهم. donc x plus هاد لا بار ديال لو دوزيام plus لا بار ديال لو تروازيام هي x plus ناقص 1000.
هادشي كله شحال تيساوي هي 60000 درهم. فوالا اذا ها هي ليكواسيون. اذا ها هي لابار ديال لو بروميير، ها لو دوزيام قال لي دو بلس يعني زايد على لو بروميير ب 5000 درهم. ها لو تروازيام قال لي لو تروازيام بلي حصل على داكشي اللي حصل عليه لو دوزيام ناقص 1000. فوالا. Troisièmement, donc maintenant la résolution de l'équation. الحل ديال المعادلة. غادي نعاودو نحطو هاد المعادلة هادي. فوالا. Alors دابا غادي نجمعو لي x. Donc عندي 3x. Voilà. Plus 5000 plus 5000 moins هاد 1000 يلقى 60000 درهم. فوالا دونك غادي نحولو الأعداد الطرف الآخر ولا غادي نخليهم هنا نجمعوهم بعدا. دونك هادي بلس هادي هي 10000 درهم. دونك 5000 بلس 5000 هي 10000 moins 1000 هي 9000. Voilà. Voilà. 60000. Donc 3x égale 60000 moins. غادي نجيبوها هادي لهنا غادي تولي moins. Voilà. Donc 3x égale هي 51000. Voilà. Donc x اش غيساوي؟ Donc x égale à 51000 sur 3 est égal à 17000. Voilà. دونك اذا هادي شناهي؟ هادي لابار يعني الحصة ديال لو بروميي، الشخص الاول دو بروميي اي 17000 درهم. فوالا دونك الاولاني غادي ياخد 17000 درهم. اي لابار دو دوزيام اذا الثاني اش غادي ياخد؟ قلنا لو دوزيام هي اكس بلس. دونك اكس ها هو لقيناه 17000 درهم زائد 5000 درهم إيكال. إذا شحال غادي ياخد؟ غادي ياخد 22000 درهم. فوالا دونك غادي ياخد 22000 درهم. إي لا بار دو تروازيام إذا لو تروازيام اش غادي ياخد؟ قلنا داكشي اللي خدا لو دوزيام، يعني لو دوزيام ها شحال خدا؟ 22000 درهم موان 1000. فوالا إيكال. إذا شحال غادي ياخد لو تروازيام؟ 21000 dirhams. Voilà. Alors maintenant la quatrième étape, نمشيو المرحلة الرابعة. دونك اش غادي نديرو؟ غنديرو لا صوم. خصنا نلقاو في المجموع شحال قسمنا عليهم ب 60000 درهم. دونك 17000 plus 22000 plus 21000 est égal فوالا 60000. إذا داكشي اللي درنا هو هذا. أنا دابا ندوزو ليكزومبل 4. فوالا إكزومبل 4. إذا قال لي أن إيموبل يعني واحد العمارة دو 4 إيطاج. دو 4 إيطاج بيان سور هو 4 ديال الطاجات، ها الأولى ها الثانية ها الثالثة ها الرابعة، و 4 نيفو ولا كنقولو لي 4 نيفو. ميزور 17,6 متر دو هوت. إذا شحال فيها في الارتفاع؟ كلها هي 17,6 mètres. La hauteur du toit est 1,5 fois la hauteur du toit et 1,5 fois celle d'un étage. إذا لو توا شنو هو لو توا؟ هذا هو لو توا. دونك فوالا لو توا هو هذا من هنا حتى لهنا تيتسمى السقف، ولا تيتسميوه السقيفة، هي هذه من هنا حتى لهنا، هذا هو لو توا. إذا لو توا اش قال لي؟ يعني قال لي 1,5 تيمثل 1.5 فوا سيل دان ايطاج، فوا الارتفاع ديال كل ايطاج، يعني تيمثل 1.5 من الطول ديال كل ايطاج. فوالا دونك كيل لا هوتور دان ايطاج. اذا هنا باينه لا كيسيون، هنا بعض المرات تنجيو لا كيسيون تنعرفوا لمن غادي نعطيو اكس. bien sûr de la question ici la hauteur d'un étage, donc soit la hauteur d'un étage x. Voilà, donc x هي la hauteur، هي اللي غادي نعتبروها la hauteur. alors donc حاولوا تجاوب على المسألة، دير محاولة واخا تكون خطأ، المهم درتي محاولة. إذا نبداو الجواب. إذا قلنا غادي نعتبرو donc première étape le choix de l'inconnu. donc قلنا soit
دونك هنا غادي نعتبروا مثلا لا هوتور غنسميوها اش حيت كتبدا ب اش هوتور. دونك سوا اش لا هوتور دان ايطاج. فوالا اذا اعتبرنا بلي اش هي لا هوتور دان ايطاج. الوغ دونك شحال من ايطاج عندنا 4. اذا 4 ايطاج اش غادي نسميوها؟ دونك 4 فوا اش. فوالا لا هوتور. دونك هذه هي لا هوتور دي 4 ايطاج. بيان سور اذا سمينا حنا اش بلي هي لا هوتور دان ايطاج ديال واحد ليطاج. اذا هنا عندنا 4 ايطاج دونك 4 فوا اش هي لا هوتور دي 4 ايطاج. فوالا باينه. الوغ هنا لي 4 ايطاج دابا قلنا 4 ايطاج دونك ها هما، ها وحده، ها الثانيه، ها الثالثه، ها الرابعه. اذا بقى ليا لو توا. اشنو قال لي في هذا لو توا هذا؟ بلي تيمثل 1.5 فوا دو سيل دان ايطاج. دونك اش غادي يكون؟ غيكون 1.5 فوا اش. فوالا هذه هي لا هوتور du toit. Voilà. Alors d'abord la deuxième étape, donc mise en équation du problème. إذا شنو هي المعادلة اللي غادي نحطو هنايا؟ دونك المعادلة هي اش عندي اصلا هنا؟ عندي 4 ايطاج ياك، هادي كلها الا بغيت ندير ايكال تساوي هذا الارتفاع كلش عندي 4 ايطاج. دونك 4 اش فوالا بليس اش غادي نزيد عليها 4 ايطاج ها هما زائد هاد لو توا. شحال قلنا في لو توا؟ 1.5 اش. فوالا اذا شحال كيساوي هادشي كله؟ الارتفاع ديالو ها هو 17,6. اذا هذه هي ليكواسيون. troisièmement la résolution، الحل ديالها. donc 4h plus 1,5h égale à 17,6. donc 4 plus 1,5 هي 5,5h égale à 17,6. donc h شحال غادي يساوي الارتفاع؟ سي 17,6 divisé par 5,5. donc h est égal voilà donc 3,2. donc هذه هي la hauteur ديال ان ايطاج. فوالا دونك كل ايطاج، دونك هاد ليطاج مثلا شحال فيها 3,2 متر، هذه حتى هي فيها 3,2 متر. دونك دابا غادي نجيو لا فيريفيكاسيون. دونك اش خاصنا نديرو في لا فيريفيكاسيون؟ خاصنا نحسبو شحال من ايطاج عندي 4. دونك 4 فوا 3,2 قلنا كل ايطاج فيها 3,2 بلس غادي نزيدو عليها 1,5 فوا 3,2. خاصنا نلقاو هاد 17,6 متر. فوالا ها هي لقيناها دونك 17,6 mètres. Alors maintenant on va passer au cinquième exemple. Donc voilà le cinquième exemple. Donc Lina Kamal, Nassima et Ilyes ont 101 ans à E3. donc Kamal و Nassima و Ilyes عندهم 101 ans. يعني إلا جمعنا لهم الأعمار ديالهم 101 ans. Kamal et Nassima ont le même âge. إذا Kamal و Nassima عندهم le même âge، يعني نفس العمر. إلياس a 7 ans de moins que Kamal. إذا إلياس ناقص على كمال في لاج ديالو، العمر ديالو ب7 سنين. alors quel est l'âge de chacun؟ إذا هنا حبست أنا الفيديو، حاول تجاوب، دير ان اسي، واحد المحاولة. إذا نبداو. دونك قال لي المجموع ديالهم كيساوي 101 ans. كمال و نسيمة ont le même âge. إلياس عنده، إذا اش غنسميو تاني هنا لو إكس، مثلا هنا لو إكس. إذا هضر لي هنا على كمال، عاود هضر لي على إلياس، هضر لي على بلي عنده موان كو كمال. دونك غادي نسميو سوا إكس. دونك لا بروميير إيتاب لو شوا دو لانكونو. دونك سوا إكس لاج ديال من دو كمال. الوغ إذا نسيمة اش قال لي اونت لو ميم اج، دونك كمال و نسيمة عندهم لو ميم اج. دونك نسيمة حتى هي عندها إكس لاج دو نسيمة. فوالا. إلياس اش غادي يكون عنده؟ إلياس قال لك عنده 7 ans de moins de كمال. دونك ناقص على كمال بشحال؟ ب7 سنين. فوالا دونك لاج دو إلياس. فوالا. دوزيامون ميز اون ايكواسيون. إذا شناهي المعادلة اللي غنديرو هنا؟ دونك قال لي المجموع ديال الأعمار ديالهم إكس
ديال كمال بلس لاج ديال نسيمة حتى هو إكس بلس إكس ناقص 7 لاج ديال إلياس إيكال 101. Voilà. إذا غادي نبداو la résolution de l'équation. Donc x plus x il y a 2x plus x moins 7 égale à 101. Donc 2x plus x il est 3x égale à 101. غادي نجيبو هاد لو 7 هنا غادي plus 7. Donc 3x égale à 108. Donc x égale à 108 sur 3 est égal à 36 ans. Voilà. Donc شنو هو هذا هو l'âge ديال كمال وديال نسيمة حيت قال لنا عندهم لو ميم âge. Donc l'âge de كمال et نسيمة عندهم لو ميم âge. Donc l'âge ديالهم هو 36 ans et l'âge de إلياس. إذا إلياس شحال غادي يكون عنده؟ إلياس غادي تكون عنده x moins 7 يعني x لقيناها هي 36 ans moins 7 نقص عليهم ب7 سنين égal à 29 ans. Quatrièmement تنجيو لا vérification. Donc la vérification يعني غنديرو المجموع ديالهم. Donc 36 ديال كمال plus 36 ديال نسيمة plus 29 ديال إلياس est égal bien sûr غادي نلقاو هي 101. Voilà, donc هادشي اللي درنا c'est vrai. Alors donc on va passer. Alors maintenant on va passer au sixième exemple. Voilà. Donc on a gagné dans une assemblée pour l'ijtima 40 personnes ont plus que 40 ans, un quart a entre 30 et 40 ans et un tiers a moins de 30 ans. Quel est le nombre de personnes de cette assemblée? إذا قال لي في واحد الاجتماع assemblée 40 ديال الأشخاص ont plus que 40 ans. إذا 40 واحد عندهم أكثر من 40 سنة. ان كار اش قلنا على ان كار؟ شنو هو ان كار؟ هي 1/4. إذا الربع ديالهم ديال العدد ديال دوك اللي في الاجتماع عندهم ما بين 30 و 40 سنة. اي ان تيير 1/3 منهم عندهم قل من 30 سنة. إذا هنا première étape قلنا le choix de l'inconnu. Donc le nombre de personnes de cette assemblée غادي نسميو. Donc ها هي la question تاني هنايا. Donc quel est le nombre de personnes de cette assemblée؟ هذا هو le x. Donc soit x le nombre de personnes de cette assemblée. Voilà. Donc هنا قال لي 40 personnes ont plus que 40 ans. Donc il y a 40 ans. Ils sont 40. Voilà. Un quart a entre 30 et 40 ans. إذا 1/4 منهم يعني 1/4 قلنا منهم يعني 1/4 x. الربع ديالهم ديال هاد لي بيرسون اللي كاينين هذا. إذا هذا هو le nombre de personnes entre 30 et 40 ans. Voilà donc 1 sur 4. قال لي هنا ان كار اللي عندهم ما بين 30 و 40 سنة. دونك 1/4 x nombre de personnes عندهم entre 30 et 40 ans. alors الاخرين un tiers 1/3 x هو le nombre de personnes اللي عندهم شحال entre 30 ans. Voilà, يعني اللي عندهم 30 سنة. Voilà. Alors maintenant, mise en équation du problème. Donc اش عندي؟ قال لي 40 personnes. Donc 40 personnes ها هما اللي عندهم 40 سنة. ها هما 40 plus اللي عندهم ما بين 30 و 40. 1/4 x plus اللي عندهم 30 ans هما 1/3 x. إذا هادشي كله المجموع ديالهم شحال؟ قلنا هو x. قلنا x le nombre de personnes de cette assemblée. Voilà. Alors d'abord la résolution ديال l'équation. Donc قلنا باش نحلو هاد l'équation هادي أول حاجة هي rendre au même dénominateur 4 et 3. إذا خاصنا نوحدو المقام 3 et 4. Donc هاد 4 غادي غنضربوها fois 3. 1 تا هو fois 3.
Voilà, donc à 3 à 10 fois 4, bien sûr, المقام الموحد هو 12 12. Donc à 1 تاهو fois 4, x égale à x. Voilà. Donc, on a dit 40 plus 3x, et là 12 plus 4x sur 12 égale à x. Voilà, donc باش نحيدو دابا 12 اش غنديرو باش تبان لكم. دونك هادشي كل fois 12. Voilà. وهذا حتى هو fois 12. Voilà, donc il a ضربنا 12 fois 40 et 480 plus إذا غنديرو هنا لو ديفلوبمون. إلا ضربناها في هادي اش غادي يوقع؟ غادي تسامبليفيها 12 غتبقى ليا 3 اكس بلوس نديفلوبي هادي على هادي غادي تمشي تاني على 12 غتبقى ليا 4 اكس. 12 fois x هي 12 اكس. فوالا دابا دونك لي اكس دون سو كوتي غنجيبو هادي هنا تولي موان 12 اكس وغادي نجيبو هاد 480 اللي هنا غادي تولي موان 480. Donc 3x plus 4x, il y a 7x moins 12x, il y a moins 5x est égal à moins 480. Donc x est égal à moins 480 à la moins 5. Voilà, est égal à 96. Voilà, donc le nombre de personnes de cette assemblée est 76 personnes. Voilà, يعني هو العدد ديال الناس اللي كاينين في هاد l'assemblée في هاد الاجتماع. Alors quatrième étape maintenant il y a la vérification. Donc la vérification شنو غادي نديرو؟ donc 40 fois يعني غادي نعوضو هنا مثلا x. donc 40 plus غنديرو 96 sur 4 plus 96 sur 3 est égal خاصنا نلقاو 96. Voilà, إلا حسبناها راه غادي نلقاوها. donc هادشي اللي درنا صحيح. donc exemple 7. donc on a demandé au professeur de mathématiques sur le nombre des élèves de sa classe. Il répond: la moitié des élèves sont excellents en mathématiques et un quart d'eux étudient la musique et un septième d'eux reste silence. De plus, il y a 3 filles. Voilà. Quel est le nombre des élèves de cette classe? donc on a demandé donc سولنا واحد الأستاذ ديال الرياضيات على لو نومبر على العدد ديال التلاميذ في القسم عنده. alors باش جاوب قال لك بلي لا موitié اش قلنا لا موitié هي النصف هي 1 sur 2. la moitié des élèves sont excellents اذا النص ديالهم بارعين في الرياضيات. et un quart وربعهم اذا ان كار هي 1 على 4 2 étude la musique يقراو الموسيقى. et un septième اذا ان septième هنا قلنا هي 1 على 7 2 reste silence اذا سبعهم تيبقى غير جالس. de plus il y a وكاينين واحد 3 ديال لي في 3 ديال البنات. alors quel est le nombre des élèves de cette classe? voilà. alors نبداو تاني هنا première étape le choix de l'inconnu. bien sûr on a mis la question بين le choix de l'inconnu. quel est le nombre des élèves de cette classe? il a نسميوه هو x. donc soit x le nombre des élèves de cette classe. voilà. alors إذن هاد les élèves qui sont excellents en mathématiques شحال غادي يكون العدد ديالهم؟ قال لك la moitié. donc 1 على 2 x هو le nombre des élèves excellents en mathématiques. voilà. et un quart de étude la musique. إذن هادو اللي تقراو la musique شحال هما؟ un quart يعني 1 sur 4 x le nombre des élèves étude la musique. voilà. et un septième de reste silence. donc un septième 1 على 7 x سبعهم يعني سبع فوا العدد ديالهم. سبعهم هنا la moitié دو يعني نصفهم إذا النصف فوا x فوا العدد ديالهم. اش نديرو 1 demi x. هنا قلنا un septième x le nombre des élèves silence. voilà إذا un septième هو le nombre عدد التلاميذ
اللي تيبقاو ساكتين. Voilà. De plus, il y a 3 filles, donc, ou 3 filles. Voilà, 3 filles. هادي باينة، هاد 3 هادي غادي نزيدها في الاخر، علاش قالك كاينين 3 filles. Alors, deuxièmement, donc la deuxième étape هي la mise en équation. يعني l'équation اش غيكون فيها؟ يعني لا مواتي هذا النصف ديالهم زائد هادو العدد ديال لي زيليف ايتود لا ميوزيك هو هذا 1 على 4 اكس، العدد البارعين في الرياضيات هما هادو، والعدد ديال لي زيليف كاستيرونسيو هما هادو زائد 3 في. فوالا دونك غادي نديرو 1 دومي اكس بلس 1 sur 4 اكس بلس 1 sur 7 اكس بلس 3 شحال هي العدد ديالهم كلهم، قلنا اكس هو لو نومبر دي زيليف. فوالا اذا ها هي ليكواسيون. دابا غادي نجيو لا ريزولوسيون دو ليكواسيون. دونك 1 sur 2 x plus 1 sur 4 x plus 1 sur 7x plus 3 égale à x. Voilà donc la troisième étape. Donc أول حاجة نديروها هي rendre au même dénominateur. Voilà donc شنو هو المقام الموحد ديال هاد لي 3؟ bien sûr هي 28. donc هاد 2 فاش غنضربوها باش تولي 28 bien sûr fois 14 وغنضربو هاد x اللي فوق حتى هو fois 14. فوالا بليس هاد 4 غنضربوها fois 7 x حتى هو اللي الفوق fois 7 بليس 7 fois 4 et x aussi fois 4 بليس هاد 3 راه عندها 1 دونك غادي نضربوها كلها fois 28 ونضربو 3 fois 28 fois 1 كاين 1 هنايا يتيغال وغادي نضربو هاد x حتى هو fois 28. فوالا هاد x عندو 1 هنايا وهاد 3 عندها 1. فوالا دونك هنا غادي تعطينا 14x sur 28 plus 7x sur 28 plus 4x sur 28 plus 84 sur 28 28x sur 28. Voilà. Alors d'abord عندي كلشي le même dénominateur. إذا غنضربو هاد لو كوتي كله fois 28 وغنضربو هنا حتى هو fois 28. alors واش غيبقى لي هنا؟ دونك on va simplifier كاع هاد 28 حيت الا درنا لو ديفلوبمون على هادوك 3 يعني غادي تسامبليفي هاد 28 وحنا حتى هو غتسامبليفي. فاش غيبقى لي هنا؟ دونك 14x plus 7x plus 4x plus 84 égale à 28x. voilà. alors d'abord غادي نحولو les x dans un côté. donc on a 14x plus 7x plus 4x moins 28x. إذا جبنا هاد 28 لهنا وجبنا ليها لو سين وهادي نديو هادي التالية ونديو ليها لو سين. فوالا هاد 84. voilà donc 14x plus 7x plus 4x moins 28x il y a moins 3x est égal à moins 84. donc x égale à moins 84 sur moins 3 est égal à 28. voilà donc voilà le nombre des élèves dans sa classe. donc le nombre des élèves de cette classe est 28. voilà. عاد غادي نجيو la quatrième étape. donc la quatrième étape اش غنديرو؟ donc 1 sur 2 fois donc غنضربو 1 sur 2 fois 28 plus 1 sur 4 fois 28 plus 1 sur 7 fois 28 plus 3 غادي نلقاو بيان سور الى حسبنا هادشي كله غادي نلقاو 28. فوالا et on arrête là. alors donc هذا هو يعني جميع الاشكال ديال المسألة اللي نقدر نلقاهم راه كاينين هنا تقريبا. et bon courage.